بلوچستان کے شہر تربت میں مولانا عبدالحق بلوچ یادگاری مجلس کے زیر اہتمام معروف بلوچ اسکالر اور عالم دین مولانا عبدالحق بلوچ کی 15ویں برسی کے موقع پر تعزیتی ریفرنس منعقد کیا گیا، جس میں مختلف شعبہ ہائے زندگی سے تعلق رکھنے والی شخصیات نے شرکت کی۔ تعزیتی ریفرنس سے خطاب کرتے ہوئے مولانا عبدالحق بلوچ کے بھائی ڈاکٹر سلیم بلوچ، بلوچستان نیشنل پارٹی کے ضلعی آرگنائزر ڈاکٹر عبدالغفور بلوچ، سیاسی رہنما عیسیٰ ظفر، مولانا فضل الرحمان قاسمی، جماعت اسلامی کے امیر غلام اعظم دشتی اور دیگر مقررین نے کہا کہ مولانا عبدالحق بلوچ نہ صرف ایک مذہبی شخصیت تھے، بلکہ ایک قدآور قوم پرست رہنما بھی تھے، جنہوں نے اپنی آخری سانس تک بلوچ کاز کی خدمت کی۔ اس موقع پر وسیم ظفر، حیات بلوچ اور عیسیٰ ظفر نے بھی گفتگو کرتے ہوئے مولانا عبدالحق بلوچ کی خدمات کو خراج تحسین پیش کیا اور کہا۔ ما سرپد بیں کہ مولانا عبدالحق صاحب تہنا ما مختصراً اے گوشت کنیں کہ یک عالم دینی تہنا نہ بوتا۔ آ یک جوانیں بلوچے ہم بوتا، سیاسی مردمے ہم بوتا، مذہبی مردمے ہم بوتا۔ مطلب، آ کہ ہستیں معاشرہ ءِ تک ءُ پہناتاں درسیں توکا آئی پارٹیسپیشن کتگ ءُ آئی ءَ یک شریں یا جوانیں کہ ہستیں رولے ادا کتا۔ آئی ءِ مستریں ہما پوائنٹ کہ ما سرپد بیں کہ مارا گیشتر دوستر بوئی، آ کہ ہستیں یک جوانیں بلوچی یک قوم پرستی بوتا۔ آ شہید غلام محمد ءِ ہم سنگت بوتا، فکر ءُ لیکہانی یک بوتا۔ خیر بخش مری ءِ گوما کہ ہستیں آئی ءَ کار کتا، اے جاگہ بوتا۔ آخری وہدا کمے وہدا گوما کہ ہستیں آئی ءِ باز نزیکی بوتا۔ ءُ آئی ءِ سوچ، آئی ءِ فکر، آئی ءِ کہ ہستیں ہرچی تو گوشے ہما عمل، چٹ کہ ہستیں یک جوانیں بلوچی ءِ قوم پرستی کہ ہستیں بوتا۔ من تو ہمے سرپد بیں۔ واجہ اے پروگرام ءَ کہ ہمک سال ما دارگا ایں، مئے بنیادی مقصد ہمیش انت کہ واجہ ءِ فکر، واجہ ءِ لیکہ، واجہ ءِ نظریہ، ہما کہ مذہبی آئی بوتا، ما ہمارا شریں وڑے شنگ ءُ تالان بکنیں وتی چاگرد ءِ تہا۔ نوں ما ہمک سال ہمے چیزے حوالہ ءَ ہما کہ واجہ ءِ نزیکیں مردماں، واجہ ءَ گوں ما فکری حوالہ ءَ، نظریاتی حوالہ ءَ یا علمی حوالہ ءَ، ہرچ حوالہ ءَ کہ گوں واجہ نزدیک بوتگاں، مئے کوشش ہر سال ہمیشی بیت کہ ہما نزدیکیں مردم، واجہ منسلکیں مردم آ بیایاں اور ادا واجہ فکر ءَ، واجہ لیکہ ءَ، واجہ نظریہ ءَ ہمارا ما شنگ ءُ تالان بکنیں کہ ہما کہ آئی توکا مذہبی رواداری ءَ یا ہما مذہبی ہم آہنگی ءَ، درستیں ہرچ قسم ءِ فرقہ بوتگاں، ایش آہانی درمیان ءَ یک نزیکی جوڑ کنگ ءَ، گوں ہما نفرت ءِ دیوارانی ہلاس کنگ ءَ، ہما دوریانی ختم کنگ ءَ، تو ہمے قسم ءِ مہر ءُ محبت ءِ دوستی ءِ یک اچھے چاگردے ءِ تشکیل ءِ خاطر ءَ من یادگاری مجلس کہ جوڑ کتا۔ مئے بنیادی مقصد ہمیش انت کہ آئی ذریعہ ما واجہ ءِ تمامیں ہمے قسم ءِ نظریات، علمی، فکری ہرچی کہ ہستاں، آناں ما شنگ ءُ تالان بکنیں ءُ چاگرد ءَ ہماہانی نیمگ ءَ آیگ ءِ یک چو سکینے ما بدیں۔ چہ واجہ مولانا عبدالحق صاحب یک عظیمیں ہستی ات کہ واجہ مولانا عبدالحق صاحب ءِ بنہشت ءَ بگر کہ آئی ءِ سیاست گوں مذہبی جماعت ءَ بندوک بوتگ ءَ، آئی خیال ءُ لیکہ، لیکن آ ہنچیں شخصیتے ءَ کہ آ درستاں مقبول ءَ۔ آ چاہے نیشنلسٹ یا، یا چاہے کمیونسٹ یا، یا کہ کجام پڑ ءِ توکا مولانا عبدالحق بلوچ صاحب ءَ را درستان گوں شرف ءِ نگاہ ءَ چارت۔ آئی ءِ توکا یکے کہ یک غیر متنازع شخصیتے ات اور آئی ءَ مدام وتی غیر متنازعیں پالیسی ءَ گوں دیما جنزگ ءِ کوشش کت اور آئی ءِ مول مقصد اور آئی ءِ خواہش ہمیش اتنت کہ ما وتی قوم ءَ را، ما وتی بلوچ ءَ را یک یکجاگہی ءِ، یک اتفاقی ءِ، یک اتحادی ءِ نیمگا بہ براں۔